اے بھائی اکا نویں 0 میٹر ہنڈے تہاکوں مل ویسن۔ ہنڈے تے سیڑھیاں سب کجھ بھائی مل ویسی۔ اے ݙیکھو، اے تہاکوں ݙسینے ہاں کیڑھی جاہ تے ہاں۔ پہلو اے ݙیکھ گھنو نا، ماشاءاللہ۔ اکا 0 میٹر، ہر قسم نا موٹر سائیکل تہاکوں مل ویسی۔ ٹھیک ہے، اے ݙو ہݨ نویں بھائی نکلے وے نے، انہاں بندہ گھدے نے 0 میٹر، ہک رتے رنگ اچ، ہک کالے رنگ اچ۔ اے ݙیکھو، ماشاءاللہ۔ مزید بھائی جیں گھنݨے نا، اے مل ویسن تہاکوں۔ ٹھیک ہے، ہݨ تہاکوں ݙسینے ہاں بھائی کیڑھے شوروم تے، تے کیڑھی جگہ تے ہاں۔ اے پہلو ݙیکھ گھنو نا۔ اے ماشاءاللہ۔ اے بھائی تنی خیل موٹر قمر مشانی اتے تساں بورڈ ہی لڳے ہوئے کھلن ݙیکھ سڳنے ہو۔ اے ݙیکھو جی، ماشاءاللہ۔ ٹھیک ہے، عطا مارکیٹ شادی خیل نے اندر تہاکوں مل ویسن اس شوروم تے ہر قسم نا موٹر سائیکل 0 میٹر مطلب ملسن، چلے ہوئے مل ویسن۔ ٹھیک ہو ڳیا، اے موٹر سائیکل ہن، جیں گھنݨے تاں آ ونڄو بھائی، رابطہ کرو بھائی انہاں نال، ٹھیک ہے۔ باقی تہاݙے نال آپ ڈیل کر گھنسن۔ مزید بھائی ویڈیو کوں لائک، شیئر تے فالو ضرور کر ݙیو۔ اوکے، اللہ حافظ، پاکستان زندہ باد۔